کیچ ءِ زالبولانی واستہ یک سکیں بلائیں اپارچونیٹی۔ لیڈیزانی واستہ آسانی بیت، آہانی شاپنگ اینڈ آہانی واستہ ادے آہگ بھی ہچ مسئلہ نہ بیت، ایزیلی آ وتی بزاں سیلون ءَ اتک کناں۔ اے خوشی است کہ جنکے، آ جنکے اے اسٹیپ زرتا، اے اسٹیج ءِ سری۔ ہمشی واستہ ما باز خوش فیل، خوش ہوں گلوں۔ نوں مگر خوشخبری برائے خواتین کیچ، ماہ بیوٹی سیلون اب تربت میں، اسٹار پلس نیو مارکیٹ۔ کیچ کا پہلا ماہ بیوٹی سیلون باقاعدہ طور پر اپنے سفر کا آغاز کر چکا ہے۔ افتتاح سیلون کے مالک میڈم اسما اسلم کے والدہ بی بی حمیدہ دین محمد نے کیا، جس میں مختلف شعبہ ہائے زندگی سے تعلق رکھنے والی خواتین کی بڑی تعداد نے شرکت کی۔ معیاری بیوٹی سروسز، کراچی سے تربیت یافتہ پروفیشنل آرٹسٹ، نوجوان لڑکیوں کے لیے پیشہ ورانہ تربیت کا موقع۔ ماہ بیوٹی سیلون صرف ایک کاروبار نہیں، بلکہ ان کا خواب، شوق اور خواتین کو بااختیار بنانے کی ایک کوشش ہے۔ منی نام اسما اسلم، من چہ کیچ تربت ءَ چہ بیلونگ کنیں۔ اور اے آئیڈیا بزنس سیلون ءِ جو استیں کہ منا چہ کسانی ءَ شوق بوتا کہ منا وترا یک سیلونے بہ بی۔ ایز بزنس نہ زرتا، ایشرا ایز پیشن ما زرتا کہ منی وتی پیشن بوتا، منی وتی شوق بوتا کہ ما اے فیلڈ ءِ توکا بیائیں۔ اور الحمدللہ مرچی اے منی خواہش پورا بوتا۔ شکریہ اللہ پاک ءِ لاکھ لاکھ۔ باقی کیچ ءِ زالبولانی واستہ یک سکیں بلائیں اپارچونیٹی کہ ما ادا ٹریننگ بہ دیاں، آیانا اسکل سوج دیاں کہ زالبول جو است کہ اسکلز بہ سکاں اور دیما بیاں وتی پرسنل بزنس انسٹال بکننت۔ باقی سروسز ما دیاں بلوچ زالبولانا کہ ہاں ہیئر ٹریٹمنٹ، اسکن ٹریٹمنٹ، ہیئر اور skin, hair, skin and make up, make up بھی ما دیاں۔ اور ہیئر ءِ توکا جو است کہ ہیئر اسٹریٹننگ ٹریٹمنٹ ایں، نینوپلاسٹیا، ریبانڈنگ، کیراٹین، اچ ٹریٹمنٹ ءَ دیاں۔ باقی فیشلز، اور مینی پیڈی، ویکسنگ، تھریڈنگ، باقی ہرچ وڑیں ٹریٹمنٹ کہ استاں، درست مئے سیلون ءَ الحمدللہ دیگ بنت۔ ہرچ وڑیں سروسز کہ استاں، آ جو استیں کہ فیسلٹیز ہما کیچ ءِ جو استیں کہ زالبولانا دیاں۔ استاں چونکہ ای سیلون جو ہستی اسٹار پلس آئیں، لیڈیزانی واستہ آسانی بیت، آہانی شاپنگ اینڈ آہانی واستہ ادے آہگ بھی ہچ مسئلہ نہ بیت، ایزیلی آ وتی بزاں سیلون ءَ اتک کناں۔ اور باقی ما دعا خیر کناں میڈم اسما ءِ واستہ کہ ایشی کار جب شروع کت، اللہ ایشی کاراں شر بکنت، آباد بکنت، کامیابی اللہ ایشی را بدنت۔ اور انچو کہ ما اے چیز ءَ گوشگ بھی لوٹاں کہ اے وڑیں چیز جو ہستیں ساری ءَ نہ بوتا۔ بوتا بٹ ہمے اوپن نہ بوتا چو آ حسابا کہ لیڈیز ایزیلی شت بکاں۔ نوں وہدے کہ یک بازارے ءِ تہا پچیں، ایدا لیڈیز آسانی سرا زالبول اتک کناں وتی سیلون ءَ وتی شوق کنگ ءِ واستہ ایزیلی بزاں اپروچ کت کناں میڈم اسما ءَ را۔ نوں اگر بچار ادا سروسز بازیں قسمے بیت۔ میک اپ اگر بچاریں، برائیڈل میک اپ، ولیمہ make up, smoky make up, party make up, ہرچ قسمے میک اپے کہ زالبول ءَ ضرورت بیت کہ آ ایونٹ یا برات ءِ سورے یا خصوصی برائیڈ آفر، پہلے ایک ماہ کے لیے تمام سروسز پر 10 فیصد رعایت، خصوصی گفٹس بالکل مفت۔ مقام اسٹار پلس نیو مارکیٹ تربت، خوبصورتی ماہ بیوٹی سیلون، اعتماد اور معیار ایک ہی جگہ۔ جو شوق بکنے کہ تاکہ ما جلوہ دار ببیں۔